جی واجہ میرین بلوچاں، بچا شی گپ وش انت، اے حقیں گپ انت، بلے نوکیں گپ نہ انت۔ بچا اے پٹ پولا اگر بلوچی بکرتین و بلوچ اے گپا بجتین مہرگٹے، کس بلکن باور ہم مکرت۔ بچا مہرگٹ شہر سوختہ بیرجند، ببخشید، جیرفت، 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 شہر سوختہ و مہرگٹ۔ ای ہر چونین راجدپتری تاریخی سامان و چیز و یہ و دگر آدگر دراتکگ، درو گو بلوچ دود ربیدگ و بلوچی ء گوں ہور انت۔ ہر کس بگندیت، آ زانت کہ اے ادا بلوچ انت۔ چون آیا ما شما درست زانیں، شہر سوختہ زاہدان ء نزیک انت، بلوچ انت۔ مہرگٹ بولان ء سبی نزیک انت۔ جیرفت 1336 ء شاہے وہدا، نہ شاہے پتے، شاہے وہدا۔ بلوچستان ء چیزی بہ ہرمزگان سندنت و دینت و میناب و بازیں علاقہ دیگہ و ہنچوش جیرفت و بازیں علاقہ سندنت و کرمان دینت۔ 1336۔ تنیدی ہر چونین تاریخی چیز اے زمین چیرا دراتکگ و اے بغیر بلوچ ہم درگتکگ۔ بلے آ ظاہر انت کہ بلوچ گوں ہورت ہور انت، بلوچ کلچر انت، بلوچ آبواری انت، آ ورگ و چرگ و شکار و یہ دیگر ہر چیزی کہ دراتکگ گوں بلوچ کلچر و بلوچ فرہنگ و دود ربیدگ ہورت ہور انت۔ مئے بدبختی ہمیش انت، آ کہ نہ لوٹی بزانت، آ مدام وتا یک دگہ جاگہے لچینی۔ بلے آ زانتکاریں مردم، آ شعورداریں مردم، یا آ کہ بلوٹی، اگر بلوٹی، الم زانت کہ آ پت و پیرکے، آ پیرینانے کہ آئی آوانی نواسگ انت، آئی ء 5 سال، 10 سالی گپ نہ انت۔ آئی ء 9000 سال تاریخ ہست انت۔ تنیدی دنیا منوکین دنیا ہمے منتگ کہ مصر ء یک قدیمی شہرے درش گتکگ کہ زمین چیرا بوتہ، آ 10,000 مردم آ شہر توکا بیتگ و آئی 6000 سال کوہن انت۔ آئی دنیایا زانگ بیت کہ نمبر 1 انت۔ کوہنکترین شہر کہ 6000 سال کوہن انت، 10,000 سال مردم انت۔ مہرگڑھا ایتالی و امریکن و جاپان و ایدگر و فرانس و ایدگر آدگر زانتکار ایشی ء ثبوت کتگ کہ اے جاگہ ء 20,000 مردم اے شہر ء آباد بیتگ۔ 20,000۔ و آئی ء قدمت 9000 سال انت۔ بلے بیا بلوچ ء سرپد بکن۔ امیت انت یک روچ سرپد بہ بیت۔ بچو میرین بلوچ، ما وتی سیاسی زندے 40 سالہ گوستگ، ہچ چیز انچو مطمئن نہ آں، ہچ کجام چیزا کہ اے بابت ء کہ بلوچ عرب نہ انت۔ اگر تو بگوشے بلوچ سویڈن ء، ناروے ملک ء آتکگ انت یا انگریز ء، اسرائیل ء، کجام ملک ء تو بگرے، من گوشوں بلکیں، بلے عرب ء باروا من، چہ من نہ، علم ثبوت کن، ڈی این اے ثبوت کنگ انت کہ بلوچ ء گوں عرب ء ہچ وڑیں سیادی نیست۔ ایوکیں سیادی ہمیش انت کہ 1400 سال ء پیش حضرت عمر ء ایرانی سرا حملہ کتگ، ایرانی گپتگ، آتکگ بلوچستان ء، بلوچ مسلمان بیتگ انت۔ اے کہ آ مسلمان انت و عرب مسلمان انت، ایوکین انت۔ اے کہ بلوچ سیاہتاب انت، اے بلوچستانی گرمی انت، آ عرب ملکانی گرمی انت۔ اے ہچ وڑیں علمی نشانی نیست۔ بلوچ کہ چہ ماتا من سیاہ نہ انت، انگریزی وڑا بور انت۔ مزن بنت، روچش جنت، چک انت، ڈنا لیب کننت، ہر روچ روچ اے وا چکاں اے وڑا بنت کہ مائیں۔ بلے گوشاں من ہچبر، ہچبر ہچ چیزی سرا اینچک مطمئن نہ آں کہ اے مسئلہ سرا کہ بلوچ ء گوں عرب ء ہچ وڑیں سیادی نیست، ہچ۔ ہر کس گوشی وت گوشی۔